گڑا ہمیشی نا قربانا۔ ما گڑا ہمے گپا مدام جناں، مدام گوشاں، گوشی، مردم گوشاں کہ انور گنوکے یا انورا زہر کے۔ گپ زہرے نہ ایں، ما ازمکاریں، ما ادب ءِ یک زبان ءِ وتا سفیر گوشیں۔ ازمکار وتی فلمانی ذریعہ مردماں سرپدی داں، شاعر وتی شاعرے ذریعہ، گشندہ وتی آواز و توار مردماں سرپدی داں۔ وقتی کہ اے چاگرد ءِ وتا سرپدیں مردم گوشاں تو قوم ءَ نصیحت کناں، تو قوم ءَ بلوچ، بلوچیت ءُ بزگی ءِ شری ءِ درس ءَ دینت، اے پدا وت کایاں سوشل میڈیا ءَ، نشہ انت، شراب ورنت، شراب ورگ ءَ پہر بندنت، سگریٹ کشگ ءَ پہر بندنت۔ پدا اے چیزاں، مئے فین، مئے لوٹوک، ہما کہ مارا دوست داراں، ہما کہ مارا گندگ لوٹاں، ہما کہ مئے دیما، مئے دیوان ءَ نندگ لوٹاں، گوں ما عکس کشگ لوٹاں، وقتی کہ آ کسانیں چوک یا کہ ورنا مارا چاراں کہ یار اے کردار ءِ مردم اشیں، گڑا بزاں اے شریں چیزے ما ای کنگا ایں۔ تو مطلب شے ما یک حسابے چاگرد ءَ خراب کنگ ءِ نیمگ ءَ برگا ایں کہ بھئی شراب ہچ خراب نہ ایں۔ بھئی تئی پرسنل زندگی ایں، تو شراب ورے، سگریٹ کشے، کش، کس ترا مکن نہ کن، کس ترا منع نہ کن۔ آ تئی وتی زندگی بکنے، بلے آئی ءِ پرسنل زندگی ءَ تو سوشل میڈیا ءَ مئیر، وتا رسوا مکن۔ و پدا اگاں ہمے قوم گپ کن یا ہمے برات گپ کن، پدا من گلہ کناں، یار ما قوم ءِ واسطہ چی نہ کتا، ما قوم واسطہ تامر جوڑ کتا، ما قوم واسطہ سوت و گانا جتا، ما قوم واسطہ شاعری نبشتہ کتا۔ گڑا ایش مطلب اے نہ کہ تو قوم واسطہ شاعری کتا، یک نبشتہ کتا، تو دگہ سلی پیداک بکن۔ نی مئے بدبختی ہمشی نا، یہ قوم ءَ بس آفرین با کہ مارا عزت بے مثال، بے حد مارا عزت داتگی۔ بلے بدبختی مئے ازمکارانی گی، مئے گشندیانی گی، مئے شاعرانی گی کہ ما ہما عزت ءِ زیرگا نزانیں کہ عزت چی۔ ما گوشیں مارا چار برات کن پجہ کاری، گڑا بزاں آئی دیوان ءَ برو شراب ءَ بر۔ ما نی عمان ءَ شتگاں، بازیں براتاں، بازیں سنگتاں جست یار شما دگہ ڈولیں پروگرام کنے، دگہ ڈولیں پروگرام کجام ایں؟ بٹے گو نگنے گو شربت و چاہ پروگرام ہستے، ما حاضر ایں کہ ما ورگا مشکل نہیں، بل دگہ پروگرام کجام؟ دگہ سنگت شمے کانتے، آدما کانتے، بہرنا دگہ سنگت کانتے، آ ڈولیں پروگرام مطلب شنگ ڈرنک کنا چیز کنا۔ این ڈرنک تو وتی لوگا کنے، بل دگہ جاگہ رو کنے، پدا اودا تو نزانے تو چی گوشگائے، تی زبانا تی کنٹرول نہ بی، تی دست و حرکتاں تی کنٹرول نہ بی، تی دیما تی کنٹرول نہ بی، تو چی گوشگائے۔ و ہم خو وتارا دگہ جاگہ، دگہ ملکیا، دگہ علاقیا، دگہ بازاریا، دگہ مردمان دیما وتا بے عزت کنے کہ آہان دیما تی یک بلاہیں ریسپیکٹ ہستے۔ ما چاروک تی چارگا کانتے، آ پشومان با کہ یار ما ایشی چارگا اتکیں، ایشی انور غلام کہ ما ایشی تامر چارتگاں، ایشی موٹیویشنل ویڈیو گوش داشتگاں، ای نصیحت کنگے، ای اتکا شراب ورگے، وہ وتی نندگ و پادایگ، وتی گپانی سدی نیستی۔ تو ما مدام گوشاں بابا، شمارا اگر پرسنل زندگی ہستیں، شما پرسنل زندگی شمئیگیں، شمارا کسے شمارا نوشی بھئی پلانی پرچہ شراب ہوا، پلانی پرچہ سگریٹ کشی۔ بلے تو وقتی کہ پبلک ءِ مردم ءِ، پبلک ءِ نمائندگی ءِ، زبان ءِ سفیر ءِ، گڑا تو یک جاگہ دیوانی ءَ رئے، گڑا پہ اللہ بچارا باید مئے سنگت، مئے گشندہ بہ، مئے شاعر بہ، یا منی ازمکار یا منی جند بہ بی، باید ما اے چیزاں پہریز بکنیں، وتا رسوا مکنیں، وتا بدنام مکنیں۔ اچھا، ایشی ءَ ما وژنام نہ بیں کہ ما دو پیٹ شراب وریں و مردمانی کرا چہ پرتی ٹٹولی کنیں، گڑا مردم گوشاں، او، اے و سکیں شریں مردمے۔